عبدو سمن دے پا موٹروے بانے گاڑی چلی دا ہوں گا اس غازی انٹرچینج سے گاڑی کا بکول پکار یہ سپیڈ پہ چرے نوائے ہاں دایا سر اب یا جی لوڈ گاڑی کا نا ناغا بیاڑی رہا مسئلہ کی ہاں برا دور خطرناک نہیں فقط اب یا گاڑی خوئی گی جول گی چھ وزن نہیں پکے بلکہ سشی کار پری دی گا نا آسان کابو کی گردر یہ سپیڈ پہ تو مشکل ہے دا گا نا کہ گاڑے خواہ سم منڈ ہوئی گاوی عبدالسامن گاڑے چلی پا موڑ ہوئے ماشاءاللہ دیر زبردست